بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. كل منك سندوا ضيال مركز تو جوتان سولو هذا كسولو هذا جنال كيوتيوب كافتح البرودكشن إيو برنامج أساسي ها قضى بضا من مدى أنا قدو لستاقي دون برنامج كحيلي غان إسلامان كان عني دو كوفا فاهي دون وحا كم دا قوله بارلما كفدرال كصوماليا أو كالفرد يسو حيرنا مدو أيام ما تدبو فرمي حي تاساوتو حيرنا دب إن الله فرقلاح شعب كبارلما كفدرال كصوماليا يو وحيابها laga filanayo xilligan ayaan rabaa in aan qodobka koowaad ee barnaamijka kugu soo gudbiyo kuna iftiimiyo haddii aan la yimo madaxtooyada filo Soomaaliya ma ka tan soo shay duulankii qawana oo ay ku qaaday xildhibaano gaaraya 30 oo ka soo jeeda maamulka koonfur galbeed duulankaas wuxuu ahaa xasaanada laga qaadaya waa la maxkamadeynaya iyo wixii la mid ah halka uu duulanka ku dambeeyay ayaan rabaa qodobka labaad ee barnaamijka in aan kugu soo gudbiyo كنا يفتيمي يخطو الله يمو حل بعد نكسو جيدة باشا هوية أي هالي قرين كبحي أو ديال من احتوية دفلة الصومالية أي سو درين أو تنمانتو هوية أها أو هرام أها أو بنا كلسو استاقين حل قد دولو حل الدلو حل بعد نظام مامل ككفر قلبيت أو تلاد أهلاغو يعو إيو كلمة قاون أو قرن بدا وحرم هيا هالي قرين تي حل بعد نظام هوية مامل ككفر قلبيت حل بعد نظام أي هالي قريين انتا كلية أرنتكم أكاري وحلقة أصري هي أدها عدالة إن أضياشا كوكا أي فالكا أرقدي حسو إيه هل الدلو قفكا نصو صارو محكمة دم بلوغسو أو لكن مدحوين حسن شيخ محمود باشافكا وقرعني وأضياشي هوية وحوني يري لا يما هالي كرو لما محكمة دي كرو لو ما يري كرو شرعيقنا لما وافاتيك أضا يابي دورا وحسو عليه برامج كان يوم كوسو كبير دولار كل افتي مدولار هدو الله يبو انتو برامج كوسو صعبو وقتو عمان اندير الجينية وديار برومة برامج كيو فافحسن قوليه شعب كبارلما كفدرال كصومالية وحيرنا متصد مع الموضة واليس ماري لا وايي حل بانا دقراه شعب كبارلما كفدرال كصومالية لو حيس كديدين ان اي كراس تكوسو نخضان إلا لغا حل يوقضو بلتاين وحاكم إذا ملح تويدوني كنح بحضا قراه شعب كبارلما كفدرال كصومالية وليزة إن سياسة مدحوينها إكرة تاجر دقلها الشعب كله جوجيو قلها الشعب كنا أي نخضان قوة كملح بنان ملحتوه إذا في الصومالية دقنين بدن بع آدم مدوب الأدرين وقدم بين دقنين دي واحد جلين قريه الشعب كبرلام كفدر على الصومالية يقدميه ذن واحشين كلفن يجينا مانت أيو فرمي قريه الشعب كنا مانت أي فريستين وحنا وما كان قلوب بلا ليسكو هستي وكلفن يقبرلام كفرمواي oo la isugu imaan waayey inaanu midmid u fahno madaxweyne xasan sheekh maxamuud wuxuu rabaa golaha shacabka inuu ka dhigo siday ahaan jireen labadii sare ee la soo dhaafay oo ah inay sacbiyaan mooyaane inaysan fikir lahaan inaynan madaxtooyada ka daba hadlin in madaxweynaha hadalkiisa keliya ay qaataan oo aynan wax tala ah wax tusaale ah aynan ku darsan marxaladda taagan iyo xaaladda dalku maanta u marayo wuxuu rabay madaxweyne xasan sheekh maxamuud baarlamaanku sidoo magacu yeel u hayn jiray labadii sare ee la soo dhaafay inuu u sii ahaado si danaha uu isaga leeyahay maalin walba u marsado sida qodobadii dastuurka ka dhinnaa oo kale in si fudud loo mariyo ay iska sacbiyaan laakiin inta badan golihii shacabku waa baraarugeen arrintaasna waa laga diiday si la mid ah madaxweynuhu wuxuu jeebka ku ritay sheekh aadan madoobe oo gudoomiyihii golaha shacabka ahaa waa laga soo furfuray isla markaana madaxweynaha iyo sheekh aadan madoobe hadda sidii hore iskuma aha golihii shacabka baarlamaanka federaalka soomaaliya ee gudoomiyahoodii waxay ka soo badbaadsadeen jeebka madaxweyne xasan sheekh maxamuud hadda kan fadhigii waa furmay qodobada maanta horyaalla marka xasan sheekh oo raba 11 qodob oo dastuura in loo meel mariyo xasan sheekh oo raba inuu golaha shacabka baarlamaanka federaalka soomaaliya ka dhaadhiciyo in dadka soomaaliyeed dagaal ka dhan ah Itoobiya loo diyaar garoobo uu yidhaahdo war hadalkaygii qiimo waa yeelan waayey masaajidan ka qudbeeyey shacabka xaggooda qiimo waa ka yeelan waayey telefishinka baan ka hadlay madaxweynihii qarankaan ahay qiimo waa ka yeelan waayey khudbadayda dhanka shacabka soomaaliyeed marka wuxuu rabaa hadda in golihii baarlamaanka federaalka soomaaliya ay codka madaxweynaha ku hadlaan dagaalka Itoobiyana ay ku dhawaaqaan لكن تاس قولي شعبك ديار واح هل سبب أود إتوبيا يعني عدو بين التهي
دولان قلت هاي أنا وأنا أسكون عصرنا يقول أنا شعب كروي أميسي لكن مدح وينها شنتي قلب أن برامج كان كوري أنا ديك وسوق بيجي أنت حل جاري قال هالشعب كوي ديدين إن أي مدح وينها درتي أي ضدك الصومالية أنت هرستيان يوقع ما هي سيستير هرم شعو إتوبيا قلنا قاطع إسكالي وأنت مش ماسوق أو حلو هلين وأنت قويسك إيو قرنك أو ملحوينها أسكن أحملي هدانا نحلو هلين حكومة فريق أحئر زوزاري حمسة هدانا نحلو هلين دور عشان ما من قبل ديضا وهرتاقيا ملحوينة حصل شيء هدانا نحلو هلين ويسك ديدين قولي شعبك إن أي شعبك صوماليا دي الأهلان وديار قروبة دقال كبنا إتوبيا صوماليا وانا سيدره عدو إتوبيا واسو صغلا مدحوينة أن كرسوني لغو قبل حكومة عن شعب كرسوني كهيسان إن يدلك وقام ليش عنيقا رئيس كأقوب بضم أندريما يبلشد إداوتنا أن أشيري واحد تاعي نسيد الرضا بقول أعلي دولد عن موقف لحين بالأرق مدحوينة وحولي هاي والإكالمية أو شعب كي لحظة دقال إتوبيا كبرة أن أديا برونو تضبية طبانك بيشا أيو ربا إنو ولا هذا بدأني عن أنور هين وكجلا إسلام كانوا يتوبي الله فريست. الله من الحويل اسمه قادرش. دجال شعب كهودي الجروبان يتوبي هاي إسكيليا. إيو دولة ديو بدأ الصومالية ولا هذا الكرجلي شعب يتوبي. خلنا هدو الشيء اللي من الحويل. وإنو كان صراع ولا هذا الوضع. ده بدل إيراني دولة الصومالية دولة يتوبي كسر اسم بدل أنور هين. كدب حلي بنا دكتورها شعبك وقرب استعجيا شعبك صومالي هذا وقرب استعجيا لكن ماذا حويني وقيس كي خرج كيس كل حوله مصر ماسو يبوب ولا ما هو قبل يدري دورشين وديدا تستوك يدلك وجاك جستي اتك أخبار اسمه جد لما رجرب استعجيا ويحكوا سكرنا بدقائق حلي بنا دم مانتا بالله وقوقه يصورات ككو آدم بالبالي القرنكا وأي حلي بنا دم سكر أرسلين وحكوا جسوا بيدونا برنامج هذا سوسمة مدحتوينا في الصوماليا قرش أيه وديما المهن كسليسن كطنعة حلبان كسو جيدا مابل ككوفر قلبيب حسانة ده على قاقاو صدر حلبان محكمة هلا صارو أيه نوم ريسي وحالة قاري هير حتى قضياشي هوية قلو مدحوينا هجيب كيسو كجيتو ومقع هوية وطلع كان هرابة إن لقد أحلو أول يرهدو حلبان ده كوفر قلبيب هدين كان لقوة أيام قوان كودي هوري هتيلا ده رمو دادرينا ودرينا يوي حلبنا أرنتي حسانة ده الكل بيكون تبيس، وشقي ويني، وشقي ويني، حيالي حل بعنا ده كفر قلبيت مجا أي كراس تكفريان مجا حوية معها إبوا مجا دقلي ملفلة، شدة درتي، دقلي ملفلة أيجا حل بعنا ده إسكال حل بعنا ده نهوية ما متلان دقلي ملفلة متلان عند حسانة ده كقالي كرتل وارهيركي أي كراس تكون متلان، هوية دو غيري دوس كده أفهم عند ما أنت كأخبار السماح. أنت أصرتوا هاي نقطتي مثل السلحة حلبانو أيها هالجرين كبحيي أضيال هرابة أو حبر قدري أبقى بسكوجري أو من حوالي هجيب كيس كوجرة أو أهم جمعي حلبانا ذي كفر قلب لكن أضياش أسوى لقى أخبري أو حلبانا ذا حنا اللي يري مدام أضياش إني قرد قريب إذن كنا أتقرد كيس حيسان والمهسنت هنا أضياش شرع هدوجر شرع هلا برسيو أضياش بلنتم أي أي قف كي قف موادنا الصومالية ديرة هذا هل الدولة الشرعية والقضاء إن محكمة الكي وهدي الدولة دي مجرت واي هدي الدولة دي مجرت ما أنت أريد ما إيه كرا قف كسهل سوديو إنتان فجارة إمام حلي بنا ذا كفر قلب الهوتيل ده نقول دارنا إن إحدى أهم أو بري محكمة اللي يسون سهل واي دولة دي ما نجري عدالة نجري كلا دنبينا نجري ماشي أصبح كعب دل كان إنه قبيل وقبيل أرنتي حلبان رضي هوية وحيد معين إني لتيك سلام عدالة لكن حسن شير محمود أشافك وقال حالي وعوير أضياشي أبقى لي هبر قدر إيكا حالي ميديها إيكو هنجوي ديقل إيا ميلي فلا إيكا حالي كرتمجد إيكو حولي مكرتمجد محكمة لسوتا إيكا رمالا هاي وحاسو إذلبا أنا مش ميدة لقاري صومالي ده رجالك أقبتي دولد حاسو شيء وحان ليه كشاكاين معك
إن والبو رجل إسلاحي تحصل وناكسن دولو ده حصل شيقة فإذا بالهورت إنتاسا كنتو صلاة قادتو وحيكو سوكرا حالا ده سو إذن إن شاء الله وحن لديكو وصول بيدونا برامجة ده سو صلاحتو الله إدمو وحدي أدكو حرمتا جنال كي يوتوك أفتح المرورشن إنتين برامج كان بيدن بيدن كو كل بيدن لوما بلوارا ويدن ملك استوى الجوكتاين نبت كليم